ٻه ٽي ڏينهن اڳ هڪ پارٽي ۾ مون آشا چاند آنٽيء کي ڪجهه ليڊيز سان ڳالهائيندي ٻڌو. هو چون پيا ته توهين پنهنجي ٻارن سان سنڌيء ۾ ڇو نٿيون ڳالهايو؟ توهان کي خبر آهي جواب ڪهڙا آيا؟ ٻڌو ٻڌو مان ٿي ٻڌايانو، ڳالهه دل سان لڳندو. رينو آنٽي چيو، منهنجو پٽ ته مون کي جواب ئي نٿو ڏي. مينا آنٽيء چيو، منهنجو پٽ ڳالهائي ته منهنجي نونهن جواب نٿي ڏي. مينا آنٽيء چيو، منهنجي نونهن ڳالهائي ته منهنجو پٽ چوي، ممي هي ڪهڙي ڳوٺاڻي سان شادي ڪرائي اٿئي؟ ۽ بيسٽ جواب ته ورشا آنٽيء ڏنو، سنڌي سکڻ مان ڪهڙو فائدو؟ اسان ٻارن کي اسڪول ۾ چيو ويندو آهي ته پنهنجي پاڻ بابت ڄاڻو، You should know about your roots، پر اسين ڇا ڪريون، ڇا سکون؟ ٻار ته اهو ئي سکندا جيڪو انهن کي سيکاريو ويندو آهي نه؟ ته هاڻي توهان سڀ مڃو ته غلطي توهان جي ئي آهي.